هاء هاء وئي هاء، من ۾ محبوبن جي، جيرا جوش جلايا، بڪين ٻري باهه، پسو مچ مٿاء، جي ويساهه نه وسوهه. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر پهريون، رسالو شاهواڻي. هاڻ اچون ٿا ڏکين لفظن جي معنائن تي. هاء هاء، حرف ندا آهي. هاء هاء، گهوڙا گهوڙا، افسوس. وهي، معنيٰ هلي، پئي هلي، جاري رهي. هئي هئي هاء، سڪ ۽ ڏک واري آهه. هاء، اهو حرف ندا آهي، معنيٰ افسوس، هاء هاء، گهوڙا گهوڙا. وهي هاء، هاء وهي، معنيٰ ڌيري دانهن پئي نڪري، يعني ظلم جاري آهي، نتيجي ۾ آهه به جاري آهي. هئي هئي وهي هاء، اونهي ۽ ڳجهي دانهن پئي نڪري. جيرا، معنيٰ ڪليجو، جگر، جوش. معنيٰ شدت، تيزي، جذبو، مستي، سڪ ۽ محبت جو جذبو، نينهن جي اٿل، جلايا، معنيٰ ساڙيا، ٻاريا، ڀسم ڪيا، خاڪ ڪيا، بڪين، معنيٰ بڪين ۾، گردن ۾، مٿا، معنيٰ منهنجي مٿان، ويساهه، معنيٰ اعتبار، وسوهه، معنيٰ اعتبار ڪريو، يقين ڪريو، ويساهه، جي ويساهه نه وسوهه، جي منهنجي چوڻ تي اعتبار نه اچيو. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. هئي هئي وئي هاء من ۾ محبوبن جي، منهنجي من ۾ محبوبن لاء آهن ۽ دانهن جو درد ڀريو سلسلو روان دوان آهي، جاري آهي. جيرا جوش جلايا بڪين ٻري باهه، عشق جي آگ جيرا جگر جلائي ڇڏيا ۽ بڪين يعني گردن ۾ باهه پئي ٻري. پسو مچ مٿاء جي ويساهه نه وسو. اعتبار ڪريو ۽ اچي پاڻ ڏسو ته مون مٿان مچ پيو ٻري. حق لطيف، سچ لطيف. هئي هئي وهي هو من ۾ محبوبن جي، جيرا جوش جلايا بڪين مڪي بوء، اچي پسو روء جي ويساهه نه وسو. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر ٻيو، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا نون لفظن جي معنائن تي. هوء حرف ندا آهي، جنهن جي معنيٰ آهي هاء هاء، ڪنجهو ڪنجهه، هلڪي دانهن، ڏک وارو آواز، ڪنجهڪو. وهي هو معنيٰ هاء هو جاري آهي، مڪي معنيٰ موڪلي، اماڻي، ڪڍي، بوء معنيٰ بانس، واس، گوشت سڙڻ جي ڌپ، مڪي بوء معنيٰ ڌپ ڪڍي، بدبوء موڪلي، سڙڻ جي بانس موڪلي، روء فارسي ٻوليء جو لفظ آهي، جنهن جي معنيٰ منهن يا شڪل، روبرو، آمهون سامهون، منهان منهن، پسو روء، سامهون ڏسو، اچي ڏسو، اچي حال ڏسو. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. هئي هئي وهي هو من ۾ محبوبن جي، منهنجي من مان محبوبن لاء هاء افسوس جون هلڪيون دانهون پيون نڪرن. جيرا جوش جلايا بڪين مڪي بوء، انهي عشق جي آڳ ۾ جيرا جگر سڙي پيا آهن ۽ بڪين مان ٻرڻ جي بوء يعني بانس پئي اچي. اچي پسو روء جي ويساهه نه وسو، جيڪڏهن اعتبار نٿو اچي ته اچي روبرو ڏسو، اچي مشاهدو ڪريو. حق لطيف، سچ لطيف. سر جو سڃيو سڄڻي، ٻيهر ٻاڻ ڀري، ڇمڪيو سو ڇوهه مان، ڪڙڪڙ ڪان ڪري، جيرا جگر بڪيون، لنگهي پيو پري، لڳو جيء جڙي، تاڻيان تير نه نڪري. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر ڇهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. سر، معنيٰ سر جي ڪاني مان ٺهيل تير، ٻاڻ، سڃيو، معنيٰ نشانو ڪيو، چٽيو، هنيو، سڄڻي، معنيٰ سڄڻن، محبوبن، قريبن، ٻيهر، وري يا ٻيو دفعو، ٻاڻ معنيٰ تير، ڀري معنيٰ زور سان، ڇمڪيو، ڇم ڇم ڪري لڳو، ڇم ڇم جو آواز ڪري آيو، ڇمڪو ڪري اچي لڳو، ڇوهو معنيٰ تيز، تکائي، ڪڙڪڙ معنيٰ ڪڙڪڙ جو آواز يا ڦڙ ڦڙ جو آواز، ڪان معنيٰ تير، لنگهي معنيٰ اڪري، آرپار نڪري، پيو معنيٰ ٿيو، جڙي. من کپي، چيري، زخمي ڪري، جيء جڙي، بدن کي جڪڙي، قابو ڪري، تاڻيان، معنيٰ ڪڍيان، ڪڍڻ جي ڪوشش ڪريان، ڇڪيان، هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. سر جو سڃو سڄڻي ٻيهر ٻار ٻاڻ ڀري. قريبن جو ٻيو دفعو ڪون يعني تير ڪشي ڇڪي هنيو. ڇمڪيو سو ڇوهه مان ڪڙڪڙ ڪان ڪري. سو ڇم ڇم ۽ ڪڙڪڙ جو آواز ڪندو اچي زور سان لڳو. جيرا جگر بڪيون لنگهي پيو پري. جيڪو جيرن، جگر ۽ بڪين مان ڪراس ڪري ويو يعني لنگهي ويو. لڳو جيء جڙي، تاڻيان تير نه نڪري. بدن ۾ اهڙو زور سان کپي ويو آهي جو ڇڪي ڪڍڻ جي ڪوشش ڪريان ٿو ته به ٻاهر نٿو نڪري. حق لطيف، سچ لطيف. سر جو سڃيو سڄڻي، ڀر ڀيڏي ڏيئي. ڪان ڪرنگهر ڪپيو، پکن سر پيهي. جيرا جگر بڪيون، پاساڙا ٻيئي. ويڄنئون ويئي، ٿي وهڻي سڄڻي. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر چوٿون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. سر، نه سر جي، سر جي ڪاني مان ٺهيل تير، ٻاڻ، ٽينگر، پيلو، سڃيو معنيٰ نشانو ڪيو، چٽيو، هنيو. هاڻي سر جي اصليت ڇا آهي؟ قديم سنڌو ماٿري جا رهاڪو ڏٿ ۽ پکين جي شڪار تي گذران ڪندا هئا. پري کان پکي مارڻ لاء هنن سر جي گاهه مان نوڙيون ٺاهي انهن کي ڪمان ٺاهڻ لاء ۽ ڪاني کي تير طور استعمال ڪيو. ان ڪري سر جي هڪڙي معنيٰ آهي ڪانو، ٻي معنيٰ تير به آهي. ڪان تير اهو آهي جيڪو ڪاني مان جوڙيو ويو هجي. ڀر معنيٰ ٽيڪ، آڌار، سهارو. ڀيڏي معنيٰ ڪرائي جو هڏو، ڪرائي جي هڏي يا ٻانهن تي رکي. ڀر ڀيڏي ڏيئي جڏهن تير ڪمان تي رکبو آهي، تڏهن ڪمان کي ڪشي ڪرائي جي ڪنڊي جو آڌار ڏئي پوء چٽبو آهي، يعني زورائتو جهلو ڏئي. ڪرنگهر معنيٰ ڪرنگهو، هڏن جو پڃرو. ڪپيو معنيٰ وڍيو، زخمي ڪيو. پکن، تير جي تيرن کي پک ٻڌندا آهن ته جيئن انهن جي رفتار تيز ٿئي. سر ظرف آهي معنيٰ اتي، مٿي، ۾، سان يا سوڌو. پکن سر، پکن سان، پکن سوڌو. پيهي معنيٰ بدن ۾ اندر گهڙي. جگر معنيٰ جيرو، دل، جان. بڪيون معنيٰ بڪي، گردا، مثانا. پاساڙا معنيٰ ڇاتي جي پاسي واريون هڏيون، پاسراٽيون. پاساڙا ٻئي، جسم جا ٻئي پاسا، بت جا ٻئي پاسا. ويڄنون، ويڄنون ويئي معنيٰ ويڄن کان ڳالهه چڙهي ويئي، ويڄن جي وس کان ڳالهه چڙهي ويئي، حڪيم بيوس ۽ لاچار ٿي پيا. وهڻي معنيٰ بي اختيار، محتاج، هٿ وس، قابو ۾. سڄڻي معنيٰ سڄڻ جي، پرينء جي، محبوب جي. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. سر جو سڃيو سڄڻي، ڀر ڀيڏي ڏيئي. جيئن ئي محبوب تير ڪمان ۾ ڪشي يعني ڇڪي پوري زور سان چٽي هنيو يعني نشانو بڻايو. ڪان ڪرنگهر ڪپيو، پکن سر پيهي. انهي ڪان يعني تير پکن سوڌو ڪرنگهي کي ڪپي ڇڏيو، وڍي ڇڏيو. جيرا جگر بڪيون، پاساڙا ٻيئي. پر انهي تکي تير جيرا جگر بڪيون ۽ ٻئي پاسراٽيون به چيريندو ويو. يعني چيري ڇڏيون، وڍي ڇڏيون. ويڄنون ويئي، ٿي وهڻي سڄڻي. هاڻي ويڄن جي وس کان ڳالهه چڙهي ويئي آهي. باقي حياتي سڄڻ جي هٿ وس يعني اختيار ۾ آهي. وڻيس ته مارين، وڻيس ته جيارين. حق لطيف، سچ لطيف. سر جو سڃيو سڄڻي، ٻنگا ٻاڻ ڀري، ويو وجودان نڪري، ڪڙ ڪڙ ڪان ڪري، پڇو پير ڀري، ته ڪي ٺريو هٿ حبيب جو. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر پنجون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. سر معنيٰ سر جي ڪاني مان ٺهيل تير، جنهن کي ٻاڻ، لطيف ٽينگر يا پيلو به چئي ٿو. سڃيو معنيٰ نشانو ڪيو، چٽيو، هنيو. ٻنگا، ٻنگ سان، اٽڪل يا حرفت سان، پيچ يا ور مان. ٻنگا ٻاڻ ڀري، تير ڪمان جي وٽ يا ور مان پورو چتائي، چتائي هنيو. وجودان معنيٰ وجود مان، بدن مان، جسم مان، ڀري معنيٰ زور سان، طاقت سان. ڪڙڪڙ معنيٰ ڪڙڪڙ جو آواز، ڦڙ ڦڙ جو آواز. ڪان معنيٰ تير، ٻاڻ، پيڪان. ڪڙڪڙ ڪان ڪري، تير جسم مان گذرڻ وقت ڪڙڪڙ يعني ڦڙ ڦڙ جو آواز ڪندو ٻاهر نڪتو. پڇو، خبر وٺو، سڌ لهو. پير معنيٰ وک، قدم، پير ڀري هلي وڃي. ڪ، ڇا، ٺريو، ٿڌو ٿيو. ٺريو هٿ يعني هٿ ٺريو معنيٰ مطلب پورو ٿيو، من جي مراد يا خواهش پوري ٿي. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. سر جو سڃيو سڄڻي، ٻنگا ٻاڻ ڀري. محبوب تير ڪمان جي ور مان پورو چتائي هنيو. ويو وجودان نڪري ڪڙ ڪڙ ڪانه ڪري. جيڪو جسم مان ڪڙڪڙ جو آواز ڪندو وڃي پار پيو. پڇو پير ڀري ته ڪي ٺريو هٿ حبيب جو؟ اي ساٿيو! وک ڀري وڃي پڇو ته محبوب جو هٿ ٺريو؟ محبوب جو مطلب پورو ٿيو؟ قريبن کي ڪجهه آرام مليو؟ حق لطيف، سچ لطيف. سر جو سڃيو سڄڻي، ٻيهر ٻاڻ ڀري. ڇمڪيو سو ڇوهه مان، ڪڙ ڪڙ ڪان ڪري. جيرا جگر ڀڪيون، لنگهي پيو پري. لڳو جيء جڙي، تاڻيان تير نه نڪري. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر ڇهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. سر معنيٰ سر جي ڪاني مان ٺهيل تير، ٻاڻ، سڃيو معنيٰ نشانو ڪيو، چٽيو، هنيو، سڄڻي معنيٰ سڄڻن، محبوبن، قريبن، ٻيهر، وري يا ٻيو دفعو، ٻاڻ معنيٰ تير، ڀري معنيٰ زور سان، ڇمڪيو، ڇم ڇم ڪري لڳو، ڇم ڇم جو آواز ڪري آيو، ڇمڪو ڪري اچي لڳو، ڇوهه معنيٰ تيز، تکائي، ڪڙڪڙ معنيٰ ڪڙڪڙ جو آواز يا ڦڙ ڦڙ جو آواز، ڪان معنيٰ تير، لنگهي معنيٰ اڪري، آرپار نڪري، پيو معنيٰ ٿيو، جڙي معنيٰ کپي، چيري، زخمي ڪري، جيء جڙي، بدن کي جڪڙي، قابو ڪري، تاڻيان معنيٰ ڪڍڻ جي ڪوشش ڪريان، ڇڪيان. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. سر جو سڃو سڄڻي، ٻيهر ٻار ٻاڻ ڀري. قريبن جو ٻيو دفعو ڪان يعني تير ڪشي ڇڪي هنيو. ڇمڪيو سو ڇوهه مان ڪڙ ڪڙ ڪان ڪري. سو ڇم ڇم ۽ ڪڙڪڙ جو آواز ڪندو اچي زور سان لڳو. جيرا جگر بڪيون لنگهي پيو پري. جيڪو جيرن، جگر ۽ بڪين مان ڪراس ڪري ويو يعني لنگهي ويو. لڳو جيء جڙي، تاڻيان تير نه نڪري. بدن ۾ اهڙو زور سان کپي ويو آهي جو ڇڪي ڪڍڻ جي ڪوشش ڪريان ٿو ته به ٻاهر نٿو نڪري. حق لطيف، سچ لطيف. سر جو سڃيو سڄڻي، سينگ منجهان سيلو، ٽنگر ٽڪيو ڪينڪي، پار لنگهيو پيلو، هڻڻ سين حيلو، جانب جيڏو ئي ڪيو. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر ستون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. سر، سر جي ڪاني مان ٺهيل تير، ٻاڻ، ٽينگر، پيلو. سڃيو معنيٰ نشانو ڪيو، چٽو، چٽيو، هنيو، سڄڻي، محبوبن، قريبن، سڄڻن، سينگ معنيٰ ڪمان، سيلو معنيٰ تير يا ٻاڻ، سل ڪري هنيل گز يا تير جيڪو سڌو ڪري هڻبو ته جيئن ان جي چوٽي سڌي وڃي نشاني کي لڳي، ان کي سل چئبو آهي. سينگ منجهان سيلو، ڪمان مان سڌو سل ڪري هنيل تير، ٽنگر، ٽن ڪنڊن وارو تير، ٽنڪار ڪندڙ يعني ٽنڪار ڪندڙ تير، ڇو ته اڏامڻ مهل ٽنڪار جو آواز ڪندو آهي. ٽڪيو معنيٰ ترسيو، رڪيو، رهيو، ڪينڪي، مرڳو ئي نه، بنهه نه، پار معنيٰ آر پار، ٻئي پاسي کان، لنگهيو معنيٰ گذريو، پار پيو، گذري ويو، پار لنگهيو، منهنجي بدن جي آر پار لنگهي ويو، پيلو، ڦڪي رنگ جو ڪاني وارو تير، تير، ٻاڻ، حيلو معنيٰ ڪوشش، ڪاريگري، ٽل، جانب معنيٰ جاني يار، جيڏو معنيٰ جيترو، جيترو وڏو، جيڏو ئي معنيٰ گهڻو ئي، وڏو ئي، تمام گهڻو. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. سر جو سڃو سڄڻي. سينگ منجهان سيلو، محبوب ڪمان ڪشي، جيڪو تير عاشق کي واهي ڪڍيو. ٽنگر ٽڪيو ڪين ڪي، پار لنگهيو پيلو. اهو ٽن ڪنڊن وارو پيلو تير جسم مان آر پار لنگهي ويو، گذري ويو. هڻڻ سين حيلو، جانب جيڏو ئي ڪيو. محبوب وڏي وس، وڏي حرفت سان نشانو چٽي ڏيکاريو. حق لطيف، سچ لطيف. ڌڳايوم ڌئين ڄيرو اندر ڄندڙي، لڳي سيخ وجود ۾، سندي نينهن نئين، مشاهدي تنهين مون کي وڌو مچ ۾. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر اٺون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. ڌڳايوم، جنهن جو مصدر ٿيندو ڌڳائڻ معنيٰ دکائڻ، جلائڻ، ٻارڻ. ڌڳايوم معنيٰ مون کي ٻاريو، مون کي جلايو، دکايو. ڌئين، جنهن جو مصدر ٿيندو ڌئڻ يا ڌمڻ، جنهن جي معنيٰ ٿيندي باهه کي ڦوڪڻي سان هوا هڻڻ، ڦوڪڻ. ڌئين يعني ڦوڪڻي سان هوا ڦوڪي يا هڻي. ڌڳايوم ڌئين. ڦوڪي ڦوڪي دونهين ٻاري، ڄيرو معنيٰ ڄڀي، شعلو، باهه، ٽانڊو، اندر معنيٰ ۾، منجهه، ڄندڙي معنيٰ جان، جند، جي، وجود، سيخ، لوهه جي چمدار سنهي لٺ، نيزو، ڀالو، نئين معنيٰ تازي، مشاهدي معنيٰ نظاري، ڏيک، تينهين معنيٰ انهيء. ان، هن، مچ معنيٰ عشق جي باهه. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. ڌڳايوم ڌئين ڄيرو اندر ڄندڙي، اي محبوب! لوهار وانگي ڌوڻي يعني ڦوڪڻي کي ڦوڪي، جل، ڦوڪي دکائي عشق جو شعلو منهنجي اندر ۾ وجهي مون کي جلائي ڇڏيو. لڳي سيخ وجود ۾ سندي نينهن نئين، ڄڻ ته منهنجي وجود ۾ محبت جي ميخ نئين سر لڳي آهي. مشاهدي تنهين مون کي وڌو مچ ۾، دلبر جي انهي ديدار مون کي عشق جي آگ جي حوالي ڪري ڇڏيو. حق لطيف، سچ لطيف. پڇ پتنگن کي سنديون کامڻ خبرون، آڻيو وجهن آڳ ۾ جيء پنهنجو جي، جيري جني جي لڳا نيزا نينهن جا. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر نائون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. پڇ، معلوم ڪر، پڇا ڪر. پتنگ. کنڀن وارو جيت، جيڪو گرمي باوجود شمع يا ميڻ بتي جي شعاع تي اڏامي اچي باهه جي شعلي مٿان پاڻ کي اڇلي. ان ڪري عام خيال آهي ته هو باهه تي عاشق آهي. اصطلاحي معنيٰ ۾ سچو عاشق جيڪو محبوب جي مٿان اچي سر گهوري. پتنگن کي معنيٰ پتنگن کان، پروانن کان، کامڻ معنيٰ ٻرڻ، پچڻ، سڙڻ، جلڻ، پڄرڻ، آڳ معنيٰ باهه، آتش، جيء معنيٰ جان، جسم، بدن، جيري معنيٰ جگر ۾، اندر ۾، جيري جني جي، جن جي جيري کي، جگر کي، نيزا معنيٰ ڀالا، تير، ڪان، نينهن معنيٰ عشق، محبت. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. پڇ پتنگن کي سنديون کامڻ خبرون. کامڻ، جلڻ، سڙڻ جون خبرون تون وڃي پروانن کان پڇ. آڻيو وجهن آڳ ۾ جيء پنهنجو جي، جيڪي پنهنجو پاڻ کي باهه جي حوالي ٿا ڪن، آڳ جي حوالي ٿا ڪن. جيري جني جي لڳا نيزا نينهن جا، جن جي جيري کي، جن جي جگر کي نينهن جا نيزا ڀالا لڳا آهن. حق لطيف، سچ لطيف. پتنگ چاهين پاڻ کي، ته ڄيري پئو ڄاڻي، تان تان تاڻج تئو ڏي، جان آڳ نه اجهاڻي. وس ويهاڻي، آڳ نه ڏجي عام کي. سڄڻو ڪٿي وري پڙهڻي ۾ چئي ٿو، وس ويهاڻي، ات نه ڏجي عام کي، ات من انت، راز، ڳجهه. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر يارهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. پتنگ معنيٰ پروانو، عاشق، چاهين معنيٰ چوائين، ڪوٺائين، سڏائين، ڄيري معنيٰ باهه ۾، ڄيري ۾، مچ، آڙاهه، ڄڀي، لاٽ، ڄيري پئو، ٻرندڙ باهه ۾ ٽپو ڏي، آڙاهه ۾ گهڙي پئو، ٻرندڙ باهه ۾ پئو، ڄيري پئو ڄاڻي، ڪڏ يا شوق ڪري ٻرندڙ باهه ۾ پئو، ڄاڻي معنيٰ ڄاڻي ٻجهي، ڏسي واسي، شوق ڪري، تان تان معنيٰ تيستائين، تاڻج معنيٰ وڌج، ڇڪج، هلج، پورج، اڳتي ٿج، تئو ڏي يا تئو ڏي معنيٰ سيڪ، تئو، گرمي، تپش، تئو ڏي معنيٰ سيڪ ڏي، مچ ڏي، ٻرندڙ باهه ڏي، آگ معنيٰ باهه، آتش، اجهاڻي معنيٰ وسامي، جهڪي ٿي، تان تان تاڻج تئو ڏي، جان آگ نه اجهاڻي، تيستائين ڌوڪيندو ڦوڪيندو ٻاريندو اچيس، جيستائين عشق جي باهه محبوب جي ديدار سان نه وساڻي آهي. وس معنيٰ اعتبار ڪر، ويساهه ڪر، يقين ڪر، پڪ ڄاڻ، ويهاڻي، آڌي رات کان پوء واري رات، پرڀات، فجر، صبح ٿيڻ تي لنگهي وئي، پوري ٿي وئي، رات وهامي چڪي، اجها گذري وئي. ات جيڪڏهن اسان پڙهنداسون ته اهو انت جو تخفيف آهي، انت جو ڇوٽو اکر آهي، جنهن جي معنيٰ آهي راز، حقيقت، آخري ڳالهه، اصل حقيقت جو پرتوو، آگ معنيٰ باهه جو راز، انت، ڀيد، وس ويهاڻي، آگ نه ڏجي عام کي. اعتبار ڪر، اجها گذري ڪي گذري، ڄاڻ قصو پورو ٿيو، تنهن ڪري صبر ڪر، عام ماڻهن کي ان جو راز، ڀيد نه ٻڌاء. عام معنيٰ عام رواجي ماڻهو، عوام، عام خلق، اڻ ڄاڻ ماڻهو. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. پتنگ چاهين پاڻ کي ته ڄيري پئو ڄاڻي، جيڪڏهن پاڻ کي پروانو، سچو عاشق ٿو سڏائين ته ڄاڻي ٻجهي، ڏسي واسي، ٻرندڙ باهه جي مچ ۾ گهڙي پئو. تان تان تاڻج تئو ڏي، جان آڳ نه اجهاڻي. تون تيستائين انهي باهه جي مچ ڏي وڌندو رهه، جيستائين وسامي نه ٿي، جهڪي نه ٿي ٿئي، گل نه ٿي ٿئي. وس ويهاڻي، آڳ نه ڏجي عام کي. اعتبار ڪر، جا گذري ڪي گذري، پڪ ڄاڻ رات پوري ٿيڻ واري آهي، پر تون اهو انت، راز، عام ماڻهن، اڻ ڄاڻ ماڻهن کي نه ڏي. حق لطيف، سچ لطيف.